روز بخیر بیننده عزیز، با اخبار امروز دوشنبه 23 اکتبر من طاهر سفر شما را همراهی میکنم. در ابتدا سرخطی چندی از خبر و گزارش ها. بعد بازداشت مالک شرکت نفترسان امید 88 چند نفر از رهبران شرکت و بازپرسی دعوت شدند. مدیر شرکت را هم دستگیر کردند. وزیر امور خارجه آمریکا از نیمه نظامیان ایرانی که در مبارزه با جنگجویان گروه به نام دولت اسلامی کمک میکنند خواست که عراق را ترک نمایند. کارمندان اداره کمونالی و ماموران ملیسا در کلاب به شکار سگ‌های دیدو رفتند ولی یک دانشجوی کالج طبی را زخمی کردند. تفصیل خبرها. مقامات تاجیکستان میگویند معاون رکتوری دانشگاه طبی را با اتهام رشوه‌ستانی دستگیر کردند. منابع آگاه از پرونده روز 23 اکتبر به رادیو آزادی گفتند دلشاد صالحов با وعده به دانشگاه قبول کردن یک دانشجو از پدر او $16,000 گرفته است. مقامات میگویند دلشاد صالحов چند پیش دستگیر شد و اتهامات رشوه‌خواری را اعتراف کرده است، ولی خویشاوندانش به رادیو آزادی گفتند که در حق طبیبی تاجیک تهمت شده است. دلشاد صالحوی 45 ساله سال 2015 معاون رکتور عاید به تعلیم در دانشگاه طبی تعیین شد و از نظر مقام نفر دوم در دانشگاه به حساب می رود. و مقامات انتظامی دو رهبر شرکت امید 88 یک شرکت بزرگ نفترسان در تاجیکستان را دستگیر کردند. یک نماینده آژانس مبارزه با فساد روز 23 اکتبر به رادیو آزادی گفت ایدیبک ابراهیموف مدیر شرکت دستگیر شد و بازپرسیش ادامه دارد. با گفته او ایدیبک ابراهیموف را بر اساس شهادت‌های رجب علی آدینیف مالک امید 88 دستگیر کردند. رجب علی آدینیف را هفته گذشته با اتهام تقلب مالی دستگیر کردند. عین زمان نام امید 88 را از نقطه‌های مواد سوخت می‌کنند. پیش از این بازداشت‌ها امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان شرکت امید 88 را تنقید کرد که 170 میلیون سومانی را از وزارت مالیه گرفته بر نگردانده است. اما ایده میگویند عملکرد مقامات پیامد رقابت ناسالم در بازار فروش بنزین است. رکس تیلرسون وزیر امور خارجه آمریکا که در خاورمیانه قرار دارد از رزمندگان خارجی خواست عراق را ترک کنند و اجازه بدهند که مردم کشور خودشان عراق را آباد کنند. رکس تیلرسون در این سفر مخصوص به گروه‌های مسلح مورد حمایت ایران اشاره کرد. عبدالله اشرف گزارش می‌دهد. رکس تیلرسون وزیر امور خارجه آمریکا از نیمه نظامیان ایران که در جنگ بر ضد گروه دولت اسلامی در عراق کمک کردند خواست به وطنشان برگردند. او در یک نشست خبری مشترک با عادل الجبیر وزیر امور خارجه عربستان سعودی گفت در واقع نیمه نظامیان ایرانی در عراق هستند. جنگ بر ضد داعش به پایان می رسد و آن نیمه نظامیان باید به خانه هایشان برگردند. هر گونه رزمنده خارجی باید عراق را ترک کنند و به مردم عراق اجازه بدهند نظارت قلمروهای را که در دست داعش بود و حال آزاد شده است به دست بگیرند. رزمندگان مورد حمایت ایران در موضع گروهی به نام دولت اسلامی و راندن آنها از عراق به حکومت این کشور کمک زیاد کردند. این شبه نظامیان که با نام 8 الشبعی معروف هستند در جنگ‌های 2 سال گذشته علیه گروهی دولت اسلامی فعال بودند و در تحولات اخیر در ولایت کرکوک که باعث عقب نشینی پشمرگه‌های کرد از این منطقه شد در پهلوی نیروهای ارتش عراق حضور داشتند. سفر رکس تیلرسون به خلیج فارس بخشی از تلاش‌های آمریکا برای مقابله با نفوذ به گفته مقامات آمریکا ناآرام کننده ایران در خاورمیانه است. سازمان امنیت و همکاری اروپا به انتخابات رئیسان مجلس شهر و ناحیه‌ها در گرجستان بهای بلند داد. بر اساس نتیجه اولیه در سبقت برای به دست آوردن کرسی رئیس شهرهای بزرگ به مثل تبلیسی، باتومی و پاتی و رستاوی نامزدهای حزب حاکم آرزوی گرجی پیش صف هستند. در پایتخت گرجستان کرسی رئیس شهر را کاخا کالادزه محافظتگری دسته فوتبال میلان صاحب شده است. روز یکشنبه کمیسیون مرکزی انتخابات‌های گرجستان اعلام کرد که در شهر تیفلیس نامزد حزب حاکم آرزوی گرجی کاخا کالادزه پیروز شد. مخالفین در مبارزه برای پایتخت گرجستان ناکام شدند.
Каха Каладзе 51.6%, Александр Элисашвили 17.46%. Каладзе собиқ футболбози дастаи машҳури Милан ва собиқ вазири энергетикаи Гурҷистон аст. сиёсатмадори 39 соларо собиқ сарвазири Гурҷистон ва муассиси ҳизби Орзуи Гурҷӣ сармоядор Бидзина Иванишвили дастгирӣ мекард, ки дар миёни мардум бештар бо лақаби кардинали пасипардагии саҳнаи сиёсии Гурҷистон маъруф аст. Сарвазири Гурҷистон Георги Кюрикашвили Каладзеро бо пирӯзӣ табрик кард. баъди интихобот мири ояндаи Тифлис ба тарафдоронаш чунин муроҷиат кард: дар навбати аввал аз ҳар сокини Тбилисӣ миннат дорам. Сипос аз онҳое ки маро дастгирӣ кардаанд. мо доимо дар хидмати шумо ҳастем. Каладзе дар рақобат барои курсии мири шаҳри Тифлис Александр Элисашвили, номзади мухолифин, ва Заал Удуманишвили, барандаи шинохтаи телевизиони Рустави 2-ро шикаст дод. дар арафаи интихобот номзадҳои ноком ташвиш доштанд, ки дар ҷараёни овоздиҳӣ тақаллуб ҷой дошта метавонад. бармегардем ба тоҷикистон. маъмурони милиса дар тоҷикистон як навраси 17-сола ва муҳассили мактаби миёнаро барои корткашӣ ба ҳамсинфи собиқаш дастгир карданд. Алишер Хайруллоев, муҳассили мактаби рақами 93 шаҳри Душанбе, рӯзи 11 октябр баъди баҳсу мунозира дар бораи бадрафториаш ҳангоми дарсҳо ҳамсинфи собиқаш Муҳаммад Салиховро як кор зада ва ӯро маҷрӯҳ кардааст. худи Муҳаммад дар ин бора ба Радиои Озодӣ гуфт: ما نفهمید خچم نفهمید که وای زده مرا با هم خب بازی کرده ثابت کرد که من گفتم جان در کیسه بعد رفتم شیشتمه و دوید آمد پیش من با گفته چوکده همه قگب گفته دید که خونه با خچم ترسید. айни замон Алишер Хайруллоев дар боздошт аст ва ӯро ба авбошӣ муттаҳам мекунанд. Мақомоти Тоҷикистон мегӯянд солҳои ахир ҷиноятҳои вазнин ба мисли корткашӣ дар байни наврасон зиёд шудааст. гузориши мукаммал дар ин бора дар вебсайти озодӣ.орг нашр мешавад. дар шаҳри Кӯлоб шикори сагҳои дайду бо захмӣ шудани як донишҷӯ анҷом ёфт. мақомот мегӯянд ҳангоми маҳви сагҳое ки дар кӯчаҳои шаҳр мегарданд, тир ногаҳонӣ ба ҷавон расид, вале ба ҷонаш хатаре таҳдид намекунад. сокинон мақомотро танқид мекунанд, ки дар рӯзи рӯшан ба шикори сагҳо мебароянд ва ҷони мардумро дар хатар мегузоранд. Амриддини Олим гузориш медиҳад. фатҳуддин Сайдалиев, донишҷӯи соли аввали коллеҷи тиббии шаҳри Кӯлоб, чанд рӯз боз дар беморхона бистарӣ аст. ӯ дар пайи поксозии шаҳри Кӯлоб ба сагҳои дайду дар ҳафтаи гузашта бар асари шилики тир ҷароҳат бардошта буд. ба қавли ӯ ҳамроҳи чанд рафиқаш дар назди хонаи иҷораашон нишаста буданд, ки кормандони идораи коммуналӣ омада ба парондани сагҳо машғул шуданд. ин ҷавон мегӯяд тақрибан 20 метр аз кормандони идораи коммуналӣ дур буд, вале тир чӣ гуна ба ӯ расид намедонад. табибони беморхонаи шаҳр мегӯянд баъди ворид шудани ин сокин онҳо ба мақомот хабар доданд ва кормандони идораи коммуналӣ ба бемористон даъват шуданд. برای معاین کردن همین تشخیص کامپیوتری گذراندیم. در اونجا معلوم شد که علاقه جسم بیگانه اوهانه از روی انامنز بیمار که در قریبش اونجا هیچ سگوی بیگانه نابود میکردیم. در اونجا آدمی صبح تیر گفتم و عمل جراحی گذراندیم. و تیره ای تگی پوست گرفتیم. علاقه با یکون عضو هوش که با استخوان اصیل نرسانده است. کارمندان اداره کمونالی میگویند سگ صاحب نداشت و از جمله سگان دایدو بود. مورد پاکسازی سگ‌های دایدو و تیر خوردن یک ساکن در کلاب بار اول رخ می‌دهد. همکنون کارمندان اداره کمونالی تبابت این جوان را برداشت گرفتند. در همین حال خانواده فتح‌الدین سیدعلیوف نسبت آنها یگان شکایت ندارند، چون میگویند تیر ناخواسته به این جوان رسیده است. یاردمش از طرف همین مقامات همون KJKP اومدن چون خیلی دستگیری کردن تشکر به رجب خیلی جراحی کردن تیر گرفتن ای بدنی بچه این بار اول نیست که مقامات در روز روشن و میان مردم با پاکسازی سگان دایدو مشغول میشوند. ماه قبل مورد پاکسازی سگان دایدو در نزد ترمینال مسافربری در مرکز شهر اتفاق افتاد و با واکنش مردم روبرو شد.
بسیار سگل بسیار شدن اوایو رو گم کردن در کو دخترو رو زن کوده نپدینی میگن اساسا در یاشیکوی موسر حضرت امیر جون بین شهر و سال 12 شب دیشب تمام برمان این همی ما در پیش شبای علاقه روزنامه سودا میکنم پیش دکانی ما گردیم ما دکان ما پری سگای و سوی ما دارن یا هر یا سگ کلونان که میبینه کسی ایام دکان دروما نمیتونه بعد دارم جوان یا کسی چی به چونا میگن پیشتر دعوای می تاثیر ضرر دارن چند کس موت کنه. ضمناً طبق اطلاع مقامات شهر کلوب سگ‌های دایدو در این منطقه افزایش یافت و در 9 ماه سال جاری 387 تای آنها نابود کرده شده است. در دوشنبه گروهی از آوازخوان‌های سابقه‌دار طرحی را اجرا می‌کنند و هدف از آن طرح دستگیری از استعدادهای جوان است که راه به صحنه‌های بزرگ ندارند. حالا گروهی از آوازخوان‌های جوان در یک استودیو روی‌های نوی موسیقی را تمرین می‌کنند و می‌گویند امیدوارند به مردم خوش بیاید. زرنگیز نوروز شاه و شعلوی عبدالله در این استودیو بودند. назардод лангаршоев ин шабу рӯз серташвиш аст. дар саҳнаи калон бояд ҳунарнамоӣ кунад. мусиқиро медонист, аммо бори аввал бо сабки фюжн мехонад. фюжн дар санъат татбиқи номутобиқро мегӯянд. машқ кардистем ку бисёр чизое мо намефаҳмидем, нашунидем, ҳамин чизоро бо гирифтем. бисёр махфур мода шудам хеле чизо. мисли назардод дар лоиҳаи армония имрӯз 35 ҷавони санъаткори дигар равияҳои мухталифи мусиқӣ ва рақсро меомӯзанд. ҷасур халилов дар ин тарҳ ҳамчун устоди ҷаз ҷалб шудааст. ҷавонии худамро ёд дорам ки ҳамеша имконият ё шароите барои навохтани асбоби мусиқӣ сабти овозро меҷустам. дар фикри ин будам ки чӣ тавр як студио барои сабти мусиқӣ пайдо кунам ва чӣ хел гурӯҳи худро ташкил диҳам. барои он ки як ҷавон ба ин ҳама даст ёбад, ба ӯ таҳрик ё роҳнамоие зарур аст. тарҳи армонӣ маҳз ҳамон такон ва имкониятерст ки барои муаррифии ҷавонон пешниҳод шудааст. устодон мегӯянд дар рӯзҳои аввали кори лоиҳа ҷавонони санъатдӯст мушкил мекашиданд, ба виҷа онҳое ки ба гурӯҳи фюжн омаданд. бачаҳои гурӯҳ қаблан ба мусиқии попу рок рағбат доштанд. ман кӯшиш кардам ҷаҳони наверо дар мусиқӣ барои онҳо муаррифӣ кунам, донишҳои нави мусиқӣ бигиранд. онҳо қаблан танҳо бо нақора менавохтанд, ҳоло чандин сози дигари милливу муосирро менавозанд ва истифода мекунанд. хеле пеш рафтанд ва ин равияро дӯст доштанд. ҳоло ширкатдорони лоиҳаи мусиқавии армония дар тамринҳои охирини худ ҳузур доранд. овозхонони беҳтарини мусиқии ҷаз, реп, фюжн ва беҳтарин раққосони лоиҳа соҳиби идрорпулӣ ва рушди касбӣ мешаванд. вале назардод яке аз ширкатдорони лоиҳаи армония ва ҳамтоёни ӯ ҳоло бесаброна барномаи калони ҳунариеро интизоранд ки маҳз ба хотири муаррифии онҳо пас аз як моҳи дигар баргузор мешавад. و خبری کوتاه ورزشی تیمور رحیمов پهلوان تاجیک در مسابقات قهرمانی جهان آید به дзюдо میان نوجوانان سنشان تا 21 ساله که روزهای 18 و 21 اکتبر در شهر زاگرب خرواتیا برگزار شد مدال برنجی به دست آورد. جزئیات این خبر و خبرهای دیگر در وبسایت azadi.org، ویدیوها در کانال آزادی ویدیو در یوتیوب و هم صفحه رادیو آزادی در فیسبوک. سپاسگزاریم که امروز هم ما را همراهی کردید. فردا منتظر شما هستیم.